अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुह। क्या कहते हैं? अस्सलामुअलैकुम रहमतुल्लाहि वबरकातुह। याद रखो, वालेकुम अस्सलाम लाइफ में वरहमतुल्लाहि चाहते हो कि वबरकातुह। तुम you need your positivity in your life, respect your teachers. If you want positivity in your life, आवाज ऊंची, आउज़ुबिल्लाह सही पढ़ो। मैंने पढ़ा है। सही पढ़ो। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वलौ जअलनाहु मलकन लजअलनाहु ऊंचा पढ़ो, सर पर आवाज जाए। रजुलन वलबसना वला बसनानी वला लबसना दो लाम है। अलैहिम मा मा बलबिसून बलबिसून बा कहाँ है यहाँ पर? यल्बिसून मैं सुन रही हूँ साथ साथ। वलक़द इस्तहज़िअ बिरुसुलिम मिन क़ब्लिक फ़हाक फहाक नहीं फहाको बोल्ड करें। فهاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين كل من ما في السماوات والأرض كل الله كتب على نفسه الرحمة لا يجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه لا ريب فيه إلى إيريني لا ريب فيه لا ريب لا فيه إني لا ريب فيه لا ريب فيه ऊंचा पढ़ो, सर पर आवाज नहीं जा रही। الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم قل أغير الله أتخذ وليا فاطر السماوات والأرض وهو يطعم ولا يطعم قل إني أمرت أن أكون أول من أسلم ولا تكونن من المشركين قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم من يصرف عنهم يومئذ فقد رحمه وذلك الفوز المبين وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يمسسك بخير فهو على كل شيء قدير وهو القاهر فوق عباده وهو الحكيم الخبير قل أي شيء أكبر شهادة قل الله شهيد بيني وبينكم
وأوحي إلي هذا القرآن لأنذركم به ومن بلغ أئنكم لتشهدون أن مع الله آلهة أخرى قل أشهد قل إنما هو الإله واحد وإنني بريء بريء مما تشركون الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح الظالمون ولا يفلح الظالمون ويوم نحشرهم वहां से मुझे वो आईफोन मेरा वो निकाल के दो सॉरी हेडफोन सॉरी मैं आपको डिस्टर्ब कर रही हूँ चलो थैंक यू सो मच अब ध्यान लगाओ वयौम वाव भी ऐड करें ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون بس أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين جي ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون ومنهم من يستمع إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين ومنهم من يستمع إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آيات لا يؤمنون بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا
إلا أساطير الأولين أساطير الأولين وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون وهم ينهون ينأون عنه وإن يخلقون وإن إلا يهلكون إلا أنفسهم وما يشعرون ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين ولو ولو ترى إذا وقفوا وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولو نكذب ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين من المؤمنين بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون पढ़ें بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا ولو ردوا را पर पेश है لآدوا لما نهوا عنه وإنهم لاني لكاذبون لكاذبون وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين जी पढ़ें وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين بمبعوثين ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون खेलना नहीं है पढ़ें ठीक है ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون قد خسر यहाँ से पढ़ें قد خسر الذين كذبوا بلقاء बानी الله बा के नीचे जेर है بلقاء الله حتى إلا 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 حتى إذا جاءتهم صاني الساعة الساعة بغتة
قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم بحملون وهم يحملون وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون وما الحياة الدنيا إلا لعب وله وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون जी पढ़ें وما الحياة الدنيا إلا لعب لعبوا لعب وله وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون पढ़े यहाँ से قد نعلم إنه ليحزنك الذي हाँ يقولون الذي नहीं है لا يحزنك الذي لا يحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله ولكن الظالمين بآيات الله يجحدون ولكن الظالمين بآيات الله يجهدون ولا ولا ولكن الظالمين ولكن الظالمين بآيات الله يجهدون ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين ولقد كذبت رسل كذبت ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ نبأ المرسلين जी यحया निकाली डाउनलोड करें उसमें क्लिक करें उसके लिए एक सॉफ्टवेयर है वो बताता हूँ यूट्यूब डाउनलोडर गूगल पे लिखिए जी यحया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا مشركين انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون ومنهم من يستمع إليك
وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك ويجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون. स्क्रीन देखें आपके लिए पढ़ रहा हूँ. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين بل بدا لهم ما كانوا يخفون من قبل ولو ردوا لعادوا لما نهوا عنه وإنهم لكاذبون وقالوا إن هي إلا حياتنا الدنيا وما نحن بمبعوثين ولو ترى إذ وقفوا على ربهم قال أليس هذا بالحق قالوا بلى وربنا قال فذوقوا العذاب بما كنتم تكفرون قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون وما الحياة الدنيا إلا لعب وله وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين. जी क्या सुना रहे हैं यحया साहब. بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب على ولا मैं पढ़ा सर सुन नहीं रहे थे आप सुन रहा था दोबारा बोलें पीछे से. أرأيت أرأيت إن كان على الهدى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب على हाँ أرأيت إن كذب وتولى सोच समझ के बोले. हाँ सोच समझ के बोली. जी सोच समझ के बोले कह रहा हूँ मैं. समझ के उसके मतलब क्या है मतलब क्या कहते हैं मतलब एक्नॉलेज أرأيت करके पढ़ें. अराइथ الذي ينهى यहाँ से पढ़ें. أرأيت الذي ينهى عبدا إذا صلى أو أمر أو بالتقوى नहीं أرأيت إن كان أرأيت إن كان على الهدى
أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى. آگے بس ادھر تک یاد کیا. آگے کون کرے گا پھر؟ تو کافی دن سے یہیں تک یاد کر رہے ہیں آپ. کدھر تک؟ یہ کب یاد کیا تھا آپ نے؟ میں نے یاد کیا أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى. اچھا یہ اسکرین کیا دیکھیں. ہے؟ جی ادھر تک یاد کیا میں نے. اچھا اسکرین دیکھیں. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. كلا لئن لم ينته لنسفعا بالناصية بالناصية. ناصية كاذبة خاطئة. ناصية كاذبة خاطئة. ناصية كاذبة خاطئة. کتنا یاد کریں گے؟ یہ ادھر تک. بس یہ یہاں تک یاد کرنا ہے آپ نے. کل ادھر آپ نے تک مجھے سنائی تھی ادھر تک سے لے کے ادھر تک. اچھا مجھے دعائیں سنائیں. کھانا کھانے کی دعا. سر جی فرمائیے. اینی I ایشو؟ think آئی تھنک اٹس ناٹ انف. no, sir, آئی please تھنک اٹس ناٹ انف فار ٹوڈے. سر میں کل میں نے کہا تھا یا نہیں کہا تھا میں نے کل اٹس انف میں نے نہیں کہا تھا سر تو پلیز سر سو پلیز کیا؟ واٹ یو وانٹ ناؤ؟ پلیز مجھے ارلی چھٹی دے دو گے. وائی مائی فرینڈ؟ اس لیے میں نے ڈیوڈ کے ساتھ کھیلنا. ڈیوڈ صحیح نہیں ہے بندہ. بندہ نہیں وہ بچہ صحیح ہے. پلیز سر. مجھے نہیں سمجھ آ رہا وہ ڈیوڈ. پرائیویٹ ٹاک. جی سر وہ پرائیویٹ ٹاک. جی سر وہ مما سے سر بھی چھپا کے. ہاں پرائیویٹ ٹاک. سر میں نے ارلی کل میں نے چھٹی نہیں کیا تھا تو سر کل آج میں ارلی چھٹی کر سکتا ہوں پلیز سر. مما بیچ میں نہیں بولنا. ارلی چھٹی کر سکتا ہوں سر میں. دعائیں کب سنائیں گے پھر آپ میرے دوست؟ یہ میں سنتا اس لیے ہوں ریگولر تاکہ بھولے نہیں. صورتیں ابھی آپ کا زیادہ ہو گئی ہیں نا, یہ اس لیے سنتا ہوں تاکہ آپ بھولے نہیں. گھر پہ تو آپ پڑھنے سے رہے. پلیز سر کیا پلیز کہہ رہے ہو؟ نہیں سر سے پلیز کہہ رہے ہو؟ نہیں سر ہم اندر جا کے بات کرتے ہیں ٹھیک ہے. یہ سیٹنگ کر رہے ہیں مجھ سے. کیا بات کر رہے ہو سر سے مجھے سناؤ. سیٹنگ کر رہے ہیں سیٹنگ. نو اٹس ناٹ انف. یس اٹ از پلیز میں تمہیں گیم تو نہیں کھیلنے دوں گی. جو اٹس ناٹ مرضی انف. بیٹھ کے آرام سے پڑھو. نہیں اچھا چلیں بات سنیں. یحییٰ بات سنیں. یحییٰ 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 میری سنیں, آپ کے لیے فائدہ ہوگا. کیا کہہ رہی؟ اگر آج اٹس انف ہو گیا تو کل پھر سنائیں گے دعائیں. سناؤ سر کو دعائیں. اچھا پھر سر مجھے 100 دعا سنا دو. 100 دعائیں تو تم نے یاد بھی نہیں کی. کل میں نے انف کہا تھا. میں نے 2 دن سے میں انف نہیں کیا. بڑی مہربانی ہے تمہاری تو انف نہیں ہے. نہیں آپ کی بڑا مہربانی ہے کہ آپ مجھے ٹیل آف کر رہی ہو. میں ٹیل آف کروں گی یا میں تمہیں لیپ ٹاپ نہیں کھیلنے دوں گی. چلو کہہ دو سر کو آج انف. میں تمہیں نہیں کھیلنے دوں گی. اوکے سر. یحییٰ بات سنیں. 5-7 منٹ کے اندر دعائیں ایسے ہو جائیں گی. بس جلدی کریں. آپ ابھی تک جتنی باتیں کی 10 دعائیں سنا دی ہوتی ہیں آپ نے. کرو ذرا سر کو ایک دفعہ کھانا ٹیل کھانے کی آف. دعا جلدی کریں. دیکھو میرے پاس خدا کیا ہے. دیکھ کے پھر ڈاؤن لوڈ کرتے. انف یحییٰ کھانا کھانے کی دعا جلدی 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 جلدی. ٹینشن نہ لیں, جلدی ہو جائے گی. اب میں سناؤں اب آپ کو یاد آ گیا. کھانا کھانے کی دعا. بسم اللہ بسم اللہ وعلی
بسم الله على بركة الله. بھول جائیں تو کون سی دعا پڑھیں گے؟ جلدی جلدی، شاباش. بسم الله أوله وآخره. کھانے کے بعد کی دعا: میرے بچے، میرے چاند، میرے مکھن، میرے دودھ، میرے ملائی، میرے پنیر، میرے. جی کون سا؟ الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین. اچھا، اور دعوت والی دعا یاد ہے آپ کو؟ ہاں when someone invite you at their home or in any wedding ceremony. کھانے دعوت والی دعا. اچھا، دودھ پینے کی دعا سنا دیں، جلدی کریں. اللہم بارک لنا فیہ وزدنا منہ. اوکے، سونے کی دعا. اللہم بسمک اموت و احیا. سو کر اٹھنے کی دعا: میرے چاند. اللہم الحمدللہ الذی احیانا بعدما ماتنا والیہ النشور. ویری گڈ. اور وہ سنائیں ٹریولنگ کی دعا. الحمدللہ بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنین وانا الی ربنا لمنقلبون. اور اسنیس کی دعا سنائیں. الحمدللہ. سیکنڈ پرسن کیا کہے گا؟ یرحمک اللہ. اگین پھر اللہم انی یہدیکم اللہ یہدیکم اللہ ویصلح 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 بالکم. بالکم. واش روم میں انٹر ہونے کی دعا. اللہم انی اعوذ بک من الخبث والخبائث. واش روم لیو کرنے کی دعا. الحمدللہ الذی اذھب عنی الاذی وعافانی. عنی الاذی وعافانی. عنی الاذی وعافانی. گھر سے نکلنے کی دعا، باہر نکلنے کی. بسم اللہ. سر پڑھ لیا میں نے. بسم اللہ توکلت نہیں سنائی تھی یہ دعا، گھر میں نے والی. سنا سر. ارے وہ واش روم سے نکلنے کی دعا تھی، جلدی کریں. میں نے سنا دیا. نو بیوٹیفل فائن مائی فرینڈ، ایک بار اور سنائیں گے، گناہ تھوڑی ملے گا. جلدی کریں، شاباش. بسم اللہ. ارے واش روم نہیں، گھر سے باہر نکلنے کی، آپ نے سنا ہی نہیں ہے صحیح. آپ کے ذہن پر بس ڈیوڈ سوار ہے ابھی، اور گھر میں انٹر ہونے کی. ہمارے میں اس کو ملے گی تو نہیں ابھی، یہ تو تمہیں نو میں سر کو دیکھو آپ کی وجہ سے آپ نے کہا تھا نہیں اچھا کرنا. میں سر اچھا سسٹر ابھی ڈیوڈ کے ساتھ کھیلنے دے دینا، بس دعائیں سنا رہے ہیں نا. نہیں میں نے بس گیم کھیلنا اور ڈیوڈ کے ساتھ نہیں کھیلنا. گیم نہیں، ابھی کھیلنا. آپ نے مجھے ڈیوڈ کا بولا تھا نا، گیم ابھی نہیں کھیلنا. نہیں گیم سر. اچھا چلو آگے کون سے دعا ہے یار آگے؟ گیم دیکھیں، بات سنیں. زیادہ گیم کھیلنے سے نا وہ انسان کا دماغ ہے نا بالکل وہ خراب ہو جاتا ہے، ختم ہو جاتا ہے. زیادہ گیمیں نہیں کھیلیں. کتنے بچے آپ ویڈیوز اٹھا کر دیکھیں، ان کا دماغ جو ہے نا، مائنڈ بالکل معاف ہو جاتا ہے، وہ کام بھی نہیں کرتا. جی اتنا سر. زیادہ گیم نہیں کھیلیں. ابھی میں آپ کو آپ کی ممی کے نمبر پہ ایک وائس بھیج دوں گا، آپ سن لینا. میرے پاس ایک اسٹوڈنٹ ہے، عائشہ نام ہے، وہ بھی بہت گیم کھیلتی ہے، اس کی امی بہت تنگ ہے ان سے. تو گیم جو زیادہ کھیلتے ہیں پیرنٹس خوش نہیں ہوتے ان سے، ٹھیک ہے. سر یہ جو گیمز ہے نا، جو آج کل کی، پہلے سر جو گیمز آتی تھی نا، سیگا گیمز وہ ہو گئے، ڈیسینٹ ہوتے تھے نا ذرا. وہ چلیے وہ انوسینٹ گیمز تھے، اس پہ کوئی پورٹل میں آپ کو لائف کنیکشن نہیں تھا. جی اب جی جو یہ گیمز کھیل رہے، روبلاکس کھیل رہے، اس میں کنیکٹڈ ہوتے ہیں. اور مجھے اس چیز کا ڈر ہوتا ہے کہ جو بچہ 5 سال یا 6 سال کا بن کے اس طرف بیٹھا ہوا ہے، جی وہ جی ہمیں کیا پتا 50 سال یا 60 سال کا کوئی بندہ بالکل بیٹھا ہوا. بالکل صحیح بات ہے. وہ سامنے والا. امریکہ میں کتنے ملین کا سو ہو چکا ہے اسی روبلاکس کو، کہ یہاں پر بہت سارے لوگوں نے فیک پروفائلز بنا کے بیٹھے ہیں اور یہ سب کو، کیونکہ کنیکٹڈ ہوتے ہیں. اب وہ ہمیں اڈلٹس ہیں. گھنٹہ یہ کھیل رہے تو اب منٹ منٹ میں تو نہیں میں اس کی اسکرین جا کے دیکھ سکتی کہ بالکل کون میسجز کا آ رہا ہے اور کیا میسجز کا آ رہا ہے. بالکل بالکل. یہ ایسا تو سر گیم ہی نہیں کھیلنے دیں. شیطان کا انہوں نے. بالکل شیطان. ہاں ایسا گیم. یہ سیگا گیم بورنگ، بس ہم نے بس چلنا تھا. یہ چلنا اتنے آسان گیمز تھے. بھائی ایسے مجھے گیم کھیلے ہی نہیں مشکل نا. گیمز اچھے لگتے ہیں نا. اور بھائی آپ کوئی فائٹنگ والا دیکھ لو، کھیل لو کوئی وہ جو. فائٹنگ والا میں نہیں کھیلتا ہوں فائٹنگ وہ والا. فائٹنگ ہے سر اس میں، لیکن اچھا سر یہ کہ پوری دنیا کنیکٹڈ ہے.
हाँ वो सिर्फ फिर उसमें चैट वगैरह का भी आजकल ऑप्शन आ गया ना गेम्स के अंदर, चैट वगैरह वॉइस करने का, प्राइवेट से एक चीज होता है प्राइवेट सर्वर, उसमें प्राइवेट कोई चैट। बंदा नहीं ज्वाइन कर सकता है, ओनली आपकी फ्रेंड्स ज्वाइन कर सकते हैं। अब याहिया साहब को ज्यादा मालूमात है, हम दोनों को तो है नहीं। बहरहाल सर क्या कर सकते हैं सर, हम मना ही कर सकते हैं मुंह से। अब कोई और जगह तो नहीं है जहाँ से सर हम आवाज निकालें, इनको उधर की भी नहीं समझ याहिया साहब आएगी, सुनते हैं। चलो पढ़े घर में एंटर होने की दुआ, जी। घर में। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैरल मौलजी व खैरल मखरजी, बिस्मिल्लाहि वलजना व बिस्मिल्लाहि खरजना व अलल्लाहि रब्बिना तवक्कलना। और मस्जिद में एंटर होने की, मुझे याद नहीं है। अल्लाहुम्मा अफ्तह ली ये वाली, अल्लाहुम्मा अफ्तह ली अबवाब रहमतिक। याद नहीं है। और मस्जिद से बाहर निकलने की दुआ, अल्हम्दु अल्लाहुम्मा इन्नी अल्लाहुम्मा इन्नी अस्अलुका अस्अलुका मिन, मिन फदलिक। जी। और कौन सी दुआ रह गई? आईना देखने की सर। नहीं आईना अल्लाहुम्मा इन्नी अल्लाहुम्मा असंता नहीं अल्लाहुम्मा अंता हस्सनता, अल्लाहुम्मा हसनता खल्की अल्लाहुम्मा फहस अंता हस्सनता, अल्लाहुम्मा हसनता अल्लाहुम्मा अंता। अल्लाहुम्मा अंता हसनता खल्की फहसिन खुलुकी। लेकिन आपके चक्कर में मम्मा को भी याद हो गई दुआएं। मामा जी आपकी बहुत मेहरबानी है कि आपको याद आया मेरी। अच्छा वो सुनाए मुझे, चांद देखने की दुआ। ये मुझे याद नहीं है जल्दी करें, मुझे। 1 मिनट रह गया, मीटिंग खत्म होने वाली है, आपको ज्यादा टाइम मुझे दे रहा हूँ। याद नहीं है सच्ची में चांद याद। देखने की, अल्लाहुम्मा अहिल्लहु अलैना, स्क्रीन देखें। अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल यमनी वल ईमानी, जल्दी करें। अल्लाहुम्मा अकबर अल्लाहुम्मा अहिल्लहु, अल्लाहु अकबरु अल्लाहुम्मा अहिल्लहु अल्लाहुम्मा अहिल्लहु अल्लाहुम्मा अलैना, जल्दी करें। अल्लाहुम्मा अहिल्लहु अलैना बिल-यमनी वल-ईमानी बस वस्सलामती वल-इस्लामी रब्बी व रब्बुकल्लाह। भागे आप। डेविड को मेरा हेलो कह देना, ठीक है। ओके। हाय, ठीक है। ओके जी। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम सलाम वरहमतुल्लाहि वबरकातुहू। मम्मा को तंग नहीं करना। ठीक है। और बाय मामा बाय। मैं थोड़ा सा गेम खेल सकता हूँ? अब तुम्हें खेलनी तो है। ओके अल्लाह। फिर से कह रहे मम्मा मैं थोड़ी सी गेम खेल सकती